Bonjour à tous, bienvenue sur ma chaîne YouTube. J'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer ensemble le bradj. أزول فلاون مرحبا يسون على شاني وعسلامة نون إوذي قلان مرحبا يسون إوذي ديالنا ذي جديدا أكني دني غاسا قد نخدم لا غوسيت البراج سلامة لا غوسيت أروني دي عجبن قيمو ثيدي. On va passer à la préparation. باقيني طفغ 3 الكيلات بور نني موين الماس ني ماشي ذا رقاق ماشي ذا زوران ذا الماس 3 الكيلات. Là je prends 3 mesures de la semoule moyenne. Et là, je rajoute une grande cuillère à soupe du sel. دقا سرنوغتا ونجوثني الماكلة من الملح. نكثا ونجوثها كيس واش دماغ الملح تمشطوح تينا القهوة. سي بور سا خدمة سناث. Voilà, pour moi d'habitude, je rajoute pas la farine. Là, pour les débutantes, là, je rajoute 2 cuillères à soupe de farine. Voilà. Moi, d'habitude, je mets pas de la farine. Je mets que de la semoule. Mais pour vous, c'est mieux de mettre, de rajouter, pardon, 2 cuillères à soupe de farine. هكني دنير d'habitude نكيني خدمة حشاورن ميثيكي حفظن تورا وكنوس نتي تسلارا نوم ثاسنا طونجاوني الماكلة الفارينة وكني غوختي طف ويتفتوثو سارا قضاجين. Et là, je rajoute 2 grandes cuillères à soupe du miel. Ou sinon, on peut le remplacer par le sucre. دقا كني دني غاستانوم سنة طونجاوين تممث ناقصنا طونجاوين السكر مسام 3 ممث باش يماكنا ثي تسبوم تدي فاغ دي زكوا. Voilà, c'est juste pour la dorure, le miel ou le sucre. Voilà. Je mélange le tout et je rajoute une mesure. Pour moi, j'ai utilisé l'huile d'olive. Voilà. Après vous, vous pouvez faire moitié-moitié. Moitié beurre, moitié l'huile, sinon semaine. Voilà. 3 mesures de semoule. Une mesure de matière grasse. ذاك كني دنيا كيني خدمة الزيت نتزمورث. Voilà. أتخم 3 الكيلات ني بورن استنوم ثيوث الكيلة. سوا تخممت النفس د السمن وايض نظن استرنومت الزيت نغاد خممت الزيت نتزمورث اكني كنت يهوى يمكن اذا خممت الزيت نتزمورث يا سويت ترويم ثير كلها تحكمت غريفاس نخوانتي وكنا تيكشم مليح الزيت ني فوالا تحكمت غريفاس نخوانت تورا توالي متمكياس خدمه فوالا جو ميلونج لو تو فوالا كوم فو فوايي. Et vous faites ce mouvement. Voilà. Comme vous voyez sur l'image. Voilà, تحكم ثاكي جيني كيفاش نكونت يوكنا فيك شماك اللي ذا ماكي. Voilà, et je le laisse quelques heures. Voilà. Voilà, 1 heure, une demi-heure, 3 heures, une journée, voilà, il n'y a pas de problème. إذا قترمت دو كوتي وكني أورنا ذي سوار كل زيت ني غتجم ثمان في ساعة أنا غتخممت ذي قاعدة تصبم تزكوني الصباح. Voilà, جمت دو كوتي. Vous laissez de côté se reposer.
Et là, j'ai sorti dans mon jardin. Je vais enlever les feuilles de verveine. ذاقي فغدارو جاردان تكسر لا تيزانة كيني باش تصغر غير شتوى ان شاء الله. ذاقي دارنو غا روند. Et là, j'enlève les feuilles de laurier. Je vais les faire sécher. ذاقي تكسر les feuilles نروند. فوالا تكسر يون يون. Là, je prends un saladier, je mets de l'eau dedans et je rajoute le vinaigre blanc. Voilà, c'est pour laver les feuilles de laurier. لقيت فغدا saladier ريغاس سمان ريغاس الخل. تسردم ثكاكي. Il faut bien le laver. Voilà, avec l'eau et le vinaigre. تسردم bien رندن كنت سوا منك ذا الخل. Et ensuite, je prends un torchon et je vais essayer d'enlever l'eau qui est sur les feuilles. Les gars, tu torchon, ça c'est le maximum boimen dius. Pareil, je fais la même chose pour la verveine. Voilà, et je mets un torchon et je laisse sécher. Voilà, moi j'ai mis à l'extérieur, la table de jardin, et je les laisse comme ça sécher doucement. لكن الدنيا غمي تسردم ثير كلي غتفهمت يطرشون تسرسم سفلى هذه كون كيني غير سفلى نطابله ديك الجردة تكاو ستاويليس ذاك دوغالا البراج ذاك اون بروميير تسيم ثلاثه تسفسوس مثاكوا كاكي وقبل استرم ثمن ولي غنمشي ساعة طاس من الزيت هادي فاغ يتفتوثوس مي سرني خصنا ثني طغنجاوين الفارينة و تتاكواد مثارة. Là je vais rajouter une mesure d'eau. داكا سرنو يوث الكيلة بوامان mais il faut y aller tout doucement. Voilà, faut pas rajouter d'un seul coup. داكا غاسمير مثل كيلاني بوامان وستسماري مثارة في ثيكلت. روح مثل سلاقل خاطر كنت زرامت الا ورني تسن الا ورني تسارة. Voilà, نكين إذا قد خدمة غا النص. Là en premier, je mets la moitié. Voilà, comme vous voyez sur l'image. Ensuite, je mélange juste avec les doigts. Comme vous voyez sur l'image, juste avec les doigts. إذا كيني كني توليمت l'image أتربدمت سي تسريح مثاكني سي ضوذان كنت كان وثاريك مثلا خاطر مولاش هادي يسعو الغرير تدي فغ البراج كنت ذا قران. فوالا سي ان كونساي هكا كني تولي تخدم غاس يسهل حتى تربدم ثي تسرسيم تسلاق الجفنه. فوالا جوست كان سي ضوذان كنت هاثان سمالا تخدم ضاك سمالا هادي امانني هاثان كيتو شحال فاغ ذاكيني غيتو غالي يقور هاسي دارنو غامان. Voilà, c'est juste avec les doigts. Comme vous voyez sur l'image, exactement. Et je rajoute à fur et à mesure, juste un peu. Faut pas verser d'un seul coup. Voilà. Et on refait la même chose. Comme vous voyez sur l'image. أكني دني غاستروحهم سلاقل سوامان سميري مثا شطوح مثوالا مثي يروح يقوري سوا غامانني غارنو مثاسيد. Pour moi, il m'a pris une mesure d'eau. Après, vraiment, à la place boimen, c'est la même chose.
Là, je vais diviser ma pâte en deux. دقا كنستواليمت هذيك الزمار لا باط تاعيني غافسين فوالا كيف كيف. Je laisse la pâte de côté et je vais préparer les dattes. Voilà, comme vous voyez, ces dattes-là, ils sont magnifiques, ils sont tendres. Voilà cette marque. Voilà, comme vous voyez, c'est tendre, c'est pas dur. Parce qu'il y a d'autres, les dattes, ils sont dures. Et là, j'ai pas besoin de passer à la vapeur. Si vous voyez les dattes, ils sont durs, il faut les passer à la vapeur. Les dattes, la marque Guidora, لقاق حوايج غير الصفوره مثلا مثل تمر نكون تيقور صفور مستيل شي طوح سفلات سكسوت et ensuite خدمت شي طوح بودين او شي طوح نزيد. Là je pèse ma pâte a fait 800 grammes, alors il faut que je prends 800 grammes de dattes, la même chose. دقا كني دني وزنا لا باتينو نخدم 800 grammes, il a قد تفاغ كيف même dernier تمر تفاغ 800 grammes إوا كنا دفاغ حنون تنا ça veut dire قرارة تمرني ولاش هادي يقري ما نخمس الزيت كلي غتنعجن الو غتكسر كاينين حوايجا ونظن تجا داخل وشكاري نص ثار غير داخل فريجيدير فوالا تكسر كاينين حوايجا إوا كان ما مسلغ لا باتني مرام سلا ديغني تمرني اي ديفاغ كيف هكذا لا باتني ويتديباسي راه نغو تخسرا فوالا سي بور سا جي بري لي ميزور. Et là, je rajoute équivalent d'une cuillère à soupe d'huile pour travailler la pâte. Ou sinon, une cuillère à soupe de semaine ou du beurre. Je vous laisse le choix. داك كندني غاني غا شي طوح الزيت يتمرنينا باش اثيد سي القاق شي طوح ديجا القاق يحوج راه طاس خماس كنتا ونجاو ثني ثم قرانت نزيت نغ بودي نغ نسمن عيني فتي دي وجدان هي تخمم شي طوح ديك فاسن نكون تدير رضيف فوالا. Et là j'ai pris un sachet et je vais étaler ma pâte dessus. هاكني دني غا ثي داك يتفرد un sachet, on a papier cuisson, c'est la même chose. داك غنقلي هذا مسلا شي طوح لا باتني فوالا صح متكاس العقل عندك كان لين لا ريافني اللي نسيمت غنقمت كاسي ضودان فوالا ثورا مسلمت كانو تقدر مثلا لا هوتور مسلمت نورمال et ensuite تنخدم sur le rouleau à pâtisserie. Voilà, ça je le mets de côté. Et là je vais préparer les dattes. La même chose. Voilà, je mets un sachet dessus, comme ça évite que ça colle sur que les dates collent sur le rouleau à pâtisserie. Pardon. ذاكيني لا قسترمت شكاريكين بلاستيكي وكني وديت سنطاده راه تمرني الغولو يا pâtisserie. Voilà, comme vous voyez sur l'image. Et je rajoute les dattes dessus. Voilà, comme ça. Et ensuite تدمم تمرني غادي تقلبم سفلى تينا كي تمسلم تنزوارو ثاني. Je mets de côté et je vais préparer l'autre. Et ensuite il غادي مسلا 6 سنات.
Et là, je vais essayer de cacher les dates avec la pâte. داكيني كتولي متقاعده مستوكسي فاسن الكوت دا تبيني تمارنيس يمث غوم مستكاكيني هاثي كنتولي مث لا فيديو سيدو ذان الكوت يمكن تعدل. Et là, je mets le sachet en plastique dessus. Voilà, comme vous voyez, comme ça, on va enlever les traces des doigts dessus. داكمي سرني سوفلا le sac en plastique. السعديم سوغولو وكني ثوالد ما تمسلم تبينين لي تراس يضوذان سوفلاينس خاطر ما قيم لي تراس ني يضوذان ثورا ما تيسبوم ثوري تعدل راه وسبوينس اتولي مثل لي تراس ني يضوذان البراجنين كنت الوغ سيم تخدم مثال لي ماركي يضوذان كنت سوفلاينس يمكن كنت ديعدل ما ديوبا ديعدل كني ذا زكوا فوالا ايثي يحفظن يومي دتكا لي كونساي كيني الله يبارك سنمثك تسبوم تحرش مثير كلية مي لي كونساي تسكا باسكو لانت تيذ يحفظن يدنا فوالا يمكن ذاكي غادي يعدل الكل هذه لي ليس. Comme vous le voyez, c'est tout lisse. أكني تواليم تخزرمت كان ولاش لا مارك يضوذان ولاش تروح كان كني تعدل السفلى تن lisse. Et ensuite, je vais commencer à couper. ذاكينا تعدي غادي يزمع البراجنا ذاكي يزمم تاكني كنت يهوى ذا مشطوح ذا مقران أكني كنت يهوى. سيدا مي طفغ لي ميزور ني لاباط اكوذ لي ميزور لي دات ولا مش شحال يكسع لاباط يكسع لي دات ديغني لي طاجني فساونا كوذ تيناو كسار سي كيف كيف فوالا. Ensuite la hauteur je vous laisse le choix, vous voulez fine ou épaisse c'est comme vous voulez. إذا كي مسلمتت لا نوثي حمل دا زوران لو نوثي حمل دا رقاق مليح من كيخماط كان دا الماس. Et là, on va passer à la cuisson. داكني غادي غادي تصبغ يمكن ري غاداجين فوالا ريغ يحمى اي انسويت غادي تصبغ تحكمم ديال بستاويليس فوالا اثن ثممتني غي سارنيغ باش دي بوكاكي ذا زكوا فوالا سكور ناغ ثممت مي ما ساعم ثممت سي ميو ثممت استنم سنا طونجاون خدام كي دي تسب ثممتني في دي سوفانا كي ذا زكوا. Voilà, par rapport à la cuisson, c'est parce que j'ai rajouté 2 cuillères à soupe du miel. C'est pour ça elle est dorée. Voilà. Voilà le résultat final. C'est tendre. هذا كيدي يفا يتفتوثوس يسعطس من الزيت ويا ريزارات قضاجين تمرني غيفقد ذا القاق
Si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne. ماذا عجبوني de la vidéo كي ويتسو ثرا سلو لايك سلو بارتاج ماذا كينوني دينيغ جاكون ذي لهنا تلويث على فيديو نظام ما يبقى وحنين ثان ميرث.